ڈاکٹر سبز علی بگٹی صاحب ہیں اور ان کے ساتھ جنوب پنجاب کی خوبصورت آواز۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں اور تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ اساں تہاکوں سیر کرویندے ہیں ماڑی دی۔ ماڑی ہک ٹرائبل ایریا ہے جو کہ ضلع راجن پور دے وچ موجود ہے۔ سطح سمندر کنے 7500 کلومیٹر اچا ہے۔ تاں ٻہوں خوبصورت ماحول ہے، ٻہوں اچے اچے پہاڑ ہن اور اتھاں کنے فیسٹیول پروگرام وی ہے۔ اور فیسٹیول پروگرام دے وچ پرفارم کریسن ساکوں مونجھے مار مکایا، سانول نہیں آیا۔ سانگ تے سݨیا ہوا ہوسی۔ یعنی کہ آکھݨ دا مقصد اے ہے جو راجن پور دے خوبصورت سنگر، خوبصورت آواز دے مالک سنگر سراج احمد بھٹہ صاحب اور سنگر سبز علی بگٹی صاحب جو کہ بلوچستان دے رہائشی ہن، خوبصورت آواز انہیں دی سݨویندے ہیں اور ویڈیو شروع کریندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں ماڑی دا خوبصورت ماحول۔ بہترین ہے، خطرناک بھی ہے۔ خان بھائی کے۔ انصر بھائی، اے دے دیکھ ہے۔ انصر، انصر، اے دے۔ مر ہی جائیں گے غمِ فرقت سے ہم، مر ہی جائیں گے غمِ فرقت سے ہم، تم چلے آؤ پہاڑوں کی قسم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ ہم تمہاری راہ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ چھوڑ دنیا آ جا میرے واسطے، تیرے بن ویران ہیں یہ راستے۔ چھوڑ دنیا آ جا میرے واسطے، تیرے بن ویران ہیں یہ راستے۔ دل کو گھائل کر گیا تیرا ستم، دل کو گھائل کر گیا تیرا ستم۔ تم چلے آؤ پہاڑوں کی قسم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ ہم تمہاری پچھوں تے آوݨ ݙیو۔ پچھوں تے آوݨ ݙیو آدے۔ آوݨ ݙیو، آوݨ ݙیو۔ ݙیو حال، چس آندی پئی ہے۔ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ یہ ہوا۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اساں ایں ویلے پہنچ ڳئے ہیں ماڑی شہر اچ۔ اے گاݙی ہے ویگن آر تے ایسے تے پچھوں ݙیہدے پئے ہسو، اے ماڑی دا شہر ہے۔ تے اساں آئے ودے ہیں فنکشن تے، جتھاں کنے مطلب سنگر سراج احمد بھٹہ صاحب پرفارم کریسن اور سنگر سبز علی صاحب اتھاں کنے پرفارم کریسن ماڑی دے وچ۔ اے پچھوں کنے پنڈال وی لڳا پئے تے اے ساݙے پیارے دوست ہن جناب حاجی انصر عباس۔ نہ، نہ، ویڈیو۔ جی ہاں، حاجی انصر عباس واسوانی۔ جی ہاں، جو کہ کوٹ چھٹہ دے رہائشی ہن۔ جی ہاں۔ اے ساݙے پیارے دوست، انہیں کوں ڄاݨدے ہوسو۔ جانی مانی ہستی۔ ساݙے پیارے دوست جناب عبداللطیف مریدانی صاحب۔ کیا حال ہے لطیف بھائی؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سفر کیویں گزرے؟ الحمدللہ۔ چس آندی پئی نا؟ ہائے ہائے، ٻئی ڳالھ۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ فل پروٹوکول ہے۔ جی ہاں۔ اے ساݙے نال آصف بھائی کھڑن۔ آصف بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، دعا ٹھیک سر، کیا حال ہے؟ ساݙے پیارے دوست حاجی آصف بھائی، جو کہ واسوانی قوم دے نال تعلق ہے انہاں دا۔ جی ہاں، اے حال چس آندی پئی ہے؟ اے ڳالھ کائنی؟ اور عرفان بھائی، کیا حال ہے؟ اے ساݙے پیارے دوست ہن سئیں جناب عرفان خان رند صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو؟ اتھاں کیا کرݨ آئے ودے وے ماڑی؟ سنگت کوں چس چواوݨ آئے ودے۔ اچھا۔ فنکشن وی ہے اتھاں؟ ہاں، فنکشن او سامݨے۔ فنکشن دا پنڈال وی لڳا پئے پچھوں۔ تے یکے دوست پہنچ ڳئے ہیں ماڑی، تاں فل انجوائے کریندے ٻیٹھے ہیں، چس چیندے ودے ہیں، ٻئی ڳالھ کائنی، فل پروٹوکول ہے۔ اے گاݙی آوے، جیڑھی سٹ پیتے سی، اے پچھوں والی۔ ایویں موٹر سائیکل سٹ پیوے سے نا؟ اچھا۔ ٹھیک ہے۔ جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ایں ویلے اساں پہنچ چکے ہیں ماڑی ٹرائبل ایریا، جو کہ راجن پور دے وچ موجود ہے۔ تے اتھاں کنے ہک فیسٹیول پروگرام تھیا پئے، فنکشن تھیا پئے۔ اے ݙیکھو، اے پچھوں ہݨ بلوچی جھمر ہے، اوندے بعد اے گارڈن ݙیہدے پئے ہوسو، کثیر تعداد وچ لوگ جمع ہن۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں، ساݙے پیارے دوست وی ݙیکھے اݙے اندر ڳئے کھڑے، ماحول ݙیہدے پئے۔ اور تہاکوں وی ݙکھیندے ہیں ہک ہک سین۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ تاں ساݙی ہک گزارش ہے، اے گاݙی کھڑی ہے ساݙی، جیندے تے اساں آئے سے۔ تاں جیڑھے دوست نویں ہن میرے یوٹیوب چینل سرائیکی رونق تے، تاں انہیں کنے گزارش ہے جو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹس وی کریسو، دوستیں نال لازم شیئر کرݨے۔ اے ݙیکھو، بالکل خوبصورت ماحول ہے۔ اے ݙیکھو، اے میرے پچھوں پہاڑ وی ݙسدے پئے ہوسن۔ پہاڑاں دے بالکل اتے آئے کھڑے سے اساں۔ جی ہاں، ایندے کنے اچے پہاڑ کائنی۔ تاں او تہاکوں ݙکھیندے ہیں سین، جھمر شمر سرائیکی لڳدی پئی ہے۔ ملبوس ہمارے بلوچ جو ہے اپنے فن کا مظاہرہ کر رہے ہیں بلوچی جھومر کے حوالے سے۔ اور اس کے بعد ہم آپ کو نڑ سر بھی سنوائیں گے اور سنگرز بھی یہاں آئے ہوئے ہیں۔ تو میں بتائیں آپ کو، سبز علی بگٹی صاحب ہیں۔ جنوب پنجاب کی خوبصورت آواز، سرائیکیوں کی خوبصورت آواز، پنجابیوں کی خوبصورت آواز، بلوچوں کی خوبصورت آواز، سراج احمد بھٹہ، رانا یمین صاحب جو کہ آفیسر ہیں 1122 میں، جو کہ بی ایم پی افسران کے ریکویسٹ۔ ݙیو حال، کتھاں ہے کھڑو؟ ماڑی۔ اچھا، کیا کرݨ؟ ماڑی میلہ ݙیکھݨ۔ فنکشن آ؟ ہاں، جشن بہار the function آ۔ ماشاءاللہ۔ زندگی پہلی بار ماڑی سجایا ڳئے۔ اچھا، ماشاءاللہ۔ ویندے ہیں، وزٹ کریندے ہیں۔ صحیح ہے۔ سارے دوست سنگت۔ کیڑھی کیڑھی چیز دا شغل میلہ ہے؟ شغل میلہ، فنکار، کرکٹ میچ۔ اچھا۔ اوں توں بعد نیزہ بازی، نشانہ۔ صحیح ہے۔ میرے خیال دے وچ ایں توں علاوہ بلوچی جھمر، بہت سارا جیڑھا نا مطلب ہے اہتمام کیتا ڳئے۔ مزہ آندا پئے؟ زبردست، جیندے وچ بالٹی ملٹری پولیس والے، باقی اہل علاقہ، صحیح ہے۔ سارے کافی سارا ایندے وچ بالکل، بالکل۔ حصہ گھدے۔ صحیح ہے۔ تے باقی میرے خیال دے وچ بہت زبردست پروگرام۔ تساں کیا آہدو، اینجھے میلے ہر سال لڳن؟ میلے بالکل ہوݨے چاہیدے ہن۔ اے ہک ثقافتی پروگرام ہے، اے جی، جی۔ ساݙا، تہاݙا، اے اپݨے وسیب کوں، اپݨے بلوچی کلچر کوں پروموٹ کرݨا پئے۔ بالکل پروموٹ کرݨا۔ بالکل۔ گڈ ہو ڳیا۔ ایویں ہتھ ہلا چھوڑو۔ ایوہ۔ محبتاں میرا بھرا۔ سلامت۔ جیویں، جیویں لطیف بھائی۔ چاسے میں ٻیٹھو۔ واہ، واہ۔ عوام، ہمارے بلوچ چس آندی پئی ہے؟ ہماری پہاڑوں کی سرزمین اور سنگلاخ چٹانوں عرفان بھائی دی آواز۔ آصف بھائی۔ اور ہمارا پنجاب، ہمارا پھلتا پھولتا پنجاب، اور جتنے بھی یقیناً اس پروگرام